رحمان، رحیم، کریم اللہ۔ تیرا میرا امام، امام متقیان، امیر کائنات، ݙوہاں جہاناں دا مشکل کشا علی۔ بارگاہ توحید اچ غلاف کعبہ نوں پکڑ کے مولا علی فرما رہے ہن، الٰہی، مینوں کتنا فخر ہے جو توں میرا خالق۔ کیا کہنے، کیا کہنے۔ مولا امیر فرمیندن، علی تیری عبادت جہنم دے خوف توں نہیں کردی۔ علی تیری عبادت تیری جنت دے لالچ اچ نہیں کردی۔ اس واسطے علی تیری عبادت کردا ہے، توں عبادت دے لائق۔ سݨن دے موڈ اچ ہو تاں میرا پڑھن دا دل ہے۔ ذاکر ہوندے جیڑھا ٹائم دی ونڈ کرے۔ جیڑھا ویلڈ ہوندے او ذاکر نہیں ہوندا۔ بشیر سالک، امام حسین دا لاڈلا ذاکر، محبوب ذاکر۔ ساݙا پتر وی ہے تے پاکستان دا مؤثر ترین ذاکر۔ جیڑھا بندہ بندیاں دی ٹیک لیندے تے امام حسین دی ٹیک نہیں لیندا، اپݨے پیو دا ہے ہی نہیں۔ یعنی اس بندے حضرت امام حسین نوں کمزور سمجھے، اس رسول دے پتر نوں کمزور سمجھے۔ جیڑھے تہانوں واسطہ امام حسین دا، واحد ہک عبادت ہے جس وچ ملاوٹ کوئی نہیں۔ بے شک۔ لیکن ظلم بس۔ واسطہ نے حسین دے آخری ساہ دا، اپݨی زندگی برباد نہیں کر۔ علی دے متھے لڳݨا نے سوہݨے بݨ کے۔ جیڑھے ذاکر نہیں، او زیادہ امیر ہن۔ اسی تاں اللہ دے جہان پنڈے ہیں۔ او بولو تاں صحیح ہے۔ اللہ دا جہان اتنا پنڈے ہیں، دس ہی نہیں سکتے۔ ہک بانی ہے، رہندا جھڳی چ ہے۔ 20 بندے آئے نا جی، جس منگے 50 دے، 60 دے، لکھ دے۔ دیندا پئے، خرچ کر کے وت مطمئن نے، ذاکر لے کے وت پریشان۔ کوئی سمجھ نہیں آئی یہ فلسفہ کے۔ پورے جلسے چ خشک تقریر جعفر طیار دی۔ ٻولو تاں بھاویں اوکوں نہ ٻولو، میں ایݙا مطمئن ذاکر ہاں، ایݙا مطمئن، خدا دی مطمئن۔ سݨن دے موڈ چ ہو تاں بس بالکل مختصر، لمی مجلس نہیں، لیکن ہک پیغام دے۔ حضرت انسان نوں اللہ خطاب کر فرما رہے، میرا بندہ، میں تیرا او شفیق تے مہربان خالق ہاں، جس تینوں ماء دے شکم وچ زندہ ہی رکھیا ہے، غذا ہی ݙتی۔ تسی چاہندے پئے ہو ممبر چھڈ ݙیساں۔ اے پتر ہے ساݙا تے حیا اتنا کردا ہے نا، دل کردا۔ جیندی عزت جیڑھا کردا ہے، 150 واری کر۔ لو جی، ذہن تیار کرو تے میں ہک جملہ آکھ کے قصیدہ پڑھاں۔ مالک فرمیندا، اتنا اکڑ کے ٹر میری زمین تے، جتنا توں میرا محتاج۔ ملکہ شان سلامت، تہانوں محمد دی سلامت، تہانوں رسول دی دھی وسدیاں رکھے۔ اللہ فرمیندا، اتنا اکڑ کے ٹر میری زمین تے، جتنا توں میرا محتاج۔ مالک فرمیندے، ڄمݨ توں مرݨ تک توں میرا محتاج۔ بے شک، بے شک۔ اللہ پیا فرمیندے، میں صاحب اختیار ہاں، میں چاہندا میں تینوں حیوان بݨا ݙیاں، لیکن توں مینوں پیارا اتنا ہے، میں تیرا انتخاب اشرف المخلوقات وچ کیتا۔ مالک فرما رہے، میں تینوں اشرف المخلوقات بݨا کے، خوبصورت ترین انسان بݨا کے، اللہ آہدے، میں تینوں زندگی دا پہلا انعام عطا کیتا ہے، میں تینوں علی جیسا امام عطا۔ حیدری! قصیدہ پڑھݨ لڳے۔ پاکستان دے ذاکر ہن تے قصیدیاں دیاں فیکٹریاں۔ میرے بچے، میرے بھائی، میرے بزرگ، جتنے امام حسین دے مداح ہن، میں ساریاں دا نوکر۔ چنڳا مشورہ کوئی بھی ݙیوے نا، لے لیݨا چاہیے۔ ذہن بیدار کرو۔ ہک سطر پڑھیے تے قصیدہ پڑھو۔ پڑھنا میں اپݨی مرضی نال، اے دا نہیں مارنا۔ پڑھنا بھی تھوڑا ہے، پڑھنا بھی بالکل تھوڑا ہے۔ اور نتیجہ۔ توجہ۔ مالک فرمیندے، میرا بندہ، ادھ رات ویلے اٹھ، میرے گھر آ۔ دنیا ستی پئی ہووے، میرے نال ہم کلام۔ اللہ فرمیندے، توں میرے نال ٻول، ہک واری آکھ میرا اللہ، میں 70 مرتبہ آکھاں، جیو میرا بندہ۔ مل کے، مل کے۔ اوئے خیبر تے تاں نعرے مارنے ہی مارنے۔ توحید بیان کر رہے ہیں، توحید۔ اللہ فرمیندا ہے، توں اتنی ساری نیکی کریں، اللہ آہدے میں اس نوں ودھا کے پیش کرینا، تاکہ دوجے بندے بھی کوشش کرن کسے نال اچھا کم کرن۔ مالک فرمیندا ہے، توں گناہ کرینا ہے، تیرے وݙے وݙے گناہ تے میں پردہ پا۔ متاں کسے ویلے سمجھ آوے۔ میں قصیدہ پڑھݨ لڳا بس، مطلب قبلہ بیٹھن، میں کسے مولوی دے ڈھائے چڑھ ڳئے، چھوٹے جیہے ذاکر ہاں، لیکن چونکہ مقام میرے مولا مینوں اتنا ݙتا ہے، میرا حق بݨدا ہے میں سوہݨی گفتگو۔ ہک بندہ بھی سمجھ کے اٹھیا نا جی، بشیر دے پڑھاوݨ دا ثواب ہے، ساݙے پڑھݨ دا ثواب۔ بھائی ذہن بیدار کرو۔ اللہ فرمائے، توں میرے کول منگ، میں تینوں ݙیواں۔ مالک فرمائے، توں منگدا سوہݨا لڳدا ہے، میں ݙیندا سوہݨا لڳدا۔ اللہ فرمائے، دنیا ستی پئی، اپݨے گریبان اچ جھانک کے ویکھ، اپݨیاں نافرمانیاں ویکھ، میریاں مہربانیاں ویکھ۔ کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ماہ رمضان دی آمد آمد ہے۔ مولا علی دا شیعہ ہیں تے روزہ رکھ، مولا علی دا شیعہ ہیں تے نماز پڑھ۔ او پچھیوݨی ساݙے کول، ساݙے کول پچھیو۔ سبحان۔ چلو ہک شعر سݨو تے قصیدہ پڑھی۔ خطائیں، خطائیں دیکھ کر بھی وہ عطائیں کم نہیں کرتے۔ مولوی تقریر نہیں۔ کیا کمال ہے شعر۔ خطائیں، خطائیں، واہ، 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 واہ۔ خطائیں۔ اوئے۔ دیکھ کر بھی وہ۔ اٹھیا، اٹھیا، مت بندے گھبرا وین بھئی یار، لمی تقریر کر ݙتی آ ڳئے۔ خطائیں۔ بیٹا معافی ݙے۔ کسے کوں بھیڑی گزرے، نذر حسین معافی ݙے۔ ہر شے فنا ہے۔ خطائیں دیکھ کر بھی وہ عطائیں کم نہیں کرتا۔ سمجھ میں یہ نہیں آتا کہ اتنا مہرباں کیوں۔ پورے جلسے چوں خشک تقریر میں کرنی، توں ویکھ لے، میرا کلیجہ ویکھ۔ ذرا اثر نہیں۔ بس داد ملسی یا نہ ملسی، نہ۔ اوندی ذات راضی ہووے، محمد دی دھی راضی۔ نظام ٹھیک۔ نظام ٹھیک۔ میرے کول وقت نہیں، میں تہاݙیاں ڳلاں ایݙیاں سݨاوݨیاں ہن، ٹائم اجازت نہیں ݙیندا۔ ہک قطعہ سݨ۔ تو قادر مطلق ہے، تو بہت بڑا ہے، ہر شے کو فنا ہے مگر تجھ کو بقا ہے۔ جیڑھا ایݙے سوہݨے موسم وچ بھی علی دے فضائل تے نہیں نہ ٻولدا، مینوں ݙسے تاں سہی بھئی ڄمیا کیوں؟ او کوئی مقصد تاں ݙسو یار۔ حیدری! کیوں ڄمیا؟ تو قادر مطلق ہے، تو بہت بڑا ہے، ہر شے کو فنا ہے، مگر تجھ کو بقا ہے۔ علی رضا شاہ، ڈھلا پیا سݨے۔ وݙا عزادار بھی ہے تو ذاکر ہی وݙا۔ سبحان اللہ۔ تو قادر مطلق ہے، تو بہت بڑا ہے، ہر شے کو فنا ہے، مگر تجھ کو بقا ہے۔ میرے ذہن کی سرحد سے تیری دور ہے منزل، تو اس کا بھی خالق جو نصیری کا خدا ہے۔ ہاتھ کھڑا کر کے نعرہ حیدری۔ یا علی۔ میری مجلس پوری ہو ڳئی۔ ہݨ قصیدہ پڑھی۔ قصیدے اڄ میں دو پڑھنے ہیں۔ توں بہا بہا کے تھکا ݙتا۔ ہݨ ہک قصیدہ پڑھ، ہک قصیدہ، کیونکہ امام حسین دے بڑے عظیم ذاکر منبر تے بیٹھے، میں انتظار نہیں۔ جیڑھے بندے کاراں تے آئن، پیدل آئن، مومنین مومنات آئن، ہر بندے دا نظریہ ہے کہ اسی جتھے ونڄیے اتھے مولا علی ہو۔ یا علی۔ اسی مجلس وچ جاویے، مولا علی ہو۔ اسی مسجد وچ ونڄیے۔ تسی ڈھلے پئے نا، میں شام توں نہیں پڑھساں۔ لیکن شام تک پڑھاں بھی سہی نا جی۔ اثر نہ گھٹسی، اثر نہ گھٹسی۔ اے ملکہ شام دا کرم۔ مسجد چ ونڄاں، اتھے علی ہو۔ نماز پڑھاں، اتھے علی ہو۔ ماتم داری چ ونڄاں، او قرآن دے ختم دا ثواب ڈھلے کیوں پا ڳئے؟ اتھے علی ہو۔ اے تاں ہے تہاݙا ساݙا نظریہ۔ میں تہانوں توحید دا، مالک دا نظریہ ݙسݨا چاہنا جو اللہ کے چاہندے۔ او خدا بھی چاہندے ݙہر وچ علی علی ہووے، خدا بھی چاہندے ݙہر وچ علی علی ہووے، خدا بھی چاہندے ݙہر وچ علی علی ہووے۔ حضرت آل محمد فرمائندے، جیڑھا بندہ اپݨی زندگی چ ہک مرتبہ میرے دادے علی دا نام محبت نال چاوے، 16,000 مجمع ہے۔ جیڑھے بندے مسیت تے ہتھ رکھی ٻیٹھن نا، جو بھیرے والے نال نہیں ٻولدے۔ ماء پتر ہی نہیں ڄایا دربار بتول وچ آوے، ساہ لیندا پئے ہووے ٻولے نہیں۔ پاکستان دے ذاکر موجود ہن تے پاکستان دے ذاکر آ رہے۔ جلسہ مکݨ تک میرا شعر تہاݙے ذہن وچ گردش نہ کرے، وت پڑھݨ دا فائدہ ہی۔ عظیم مجمع ہے۔ علی علی ہو۔ اللہ پاک اگر تیرے میرے امام نوں نازل فرما ݙیندا نا جناب حضرت ابو طالب دی حویلی چ، تے پورے عرب وچ اس توں وݙا عزت والا گھر ہی کوئی۔ یا سودا کریے، بس تسی پڑھو تے اسی داد ݙیوں۔ جناب حضرت ابو طالب دی حویلی توں وݙا گھر پورے عرب وچ آئی، لیکن اللہ پاک نے تیرے میرے امام نوں اپݨے گھر دا انتخاب کیوں کیتا؟ عظیم مجمع ہے۔ اللہ ڄاݨدا ہے جو ہک زمانہ ہوسی بندے علی نال چالاکی کریسن۔ ڄاݨدا ہی میرا اللہ۔ اپݨے گھر دا انتخاب کیوں کیتا سی؟ جتنا جتنا تہانوں ماواں ناز علی پڑھ کے دودھ پیوائے نا جی، پوری طاقت ہک جا تے کر کے اپݨی آواز نوں فٹ کر کے شعر دے اختتام تے اپݨا حق ادا کرݨا ہے، میری شہرت واسطے نہیں، اپݨی جنت واسطے۔ انتخاب کیوں کیتا ہے؟ ذہن تیار ہوون۔ علی نوں کیا بچ لئی خدا نے بھیجیا ہے۔ علی نوں کیا بچ لئی خدا نے بھیجیا ہے۔ علی نوں کیا بچ لئی خدا نے بھیجیا ہے۔ علی نوں کیا بچ لئی خدا نے بھیجیا ہے کہ پہلے میرے ہی گھر وچ علی علی ہووے۔ کہ پہلے میرے ہی گھر وچ علی علی ہووے۔ سارے بندے پڑھو بھائی۔ کہ پہلے میرے ہی گھر وچ علی علی ہووے۔ قصیدے دا کوئی مزہ آیا؟ کجھ بندے نوں اپݨی چپ تے ماݨ ہے، میں رسول دے پتراں تے ماݨ۔ زمین ملبہ وہ میں شعر پڑھنا چاہنا۔ اس دیوار تے میں شعر لکھدا۔ جس ویلے جلسہ ہوئے بندے نوں پتہ لڳے جعفر تیار کوئی شعر پڑھے۔ گولڈن چانس آئی۔ جگہ ݙیو بھائی، جگہ ݙیو۔ اڳے آ جاؤ۔ گولڈن چانس ہے، ضائع نہ کریں۔ سنہری موقع ہی۔ عظیم مجمع ہے۔ کوٹ بہادر آلیو۔ عبادتاں دے اثر وچ علی علی۔ تعلق اپݨی جا تے، ذاکری اپݨی جا۔ سݨن دے موڈ اچ ہو تاں میرا شعر پڑھن تے دل ہے۔ میں اڳے بھی آکھیا، ایݙے سوہݨے موسم وچ جیڑھا بندہ علی دے ناں تے داد نہیں نہ ݙیندا، میں ݙسے تاں سہی ڄمیا کیوں ہے؟ حیدری! سوہݨا موقع ہی، سنہری موقع ہی، ضائع نہ کریں، جعفر تیار تیں ݙسیسی۔ پاکستان دا بہت بڑا جلسہ ہے۔ بشیر بیٹا، سݨنا بھائی، اے وقت ضائع نہیں کرنا، ذہن تیار ہوون۔ نہ کوئی فشار دا خطرہ، نہ ݙر فرشتیاں دا۔ نہ کوئی فشار دا خطرہ، نہ ݙر فرشتیاں دا۔ نہ کوئی فشار دا خطرہ، نہ ݙر فرشتیاں دا۔ نہ کوئی فشار دا خطرہ، نہ ݙر فرشتیاں دا۔ جے ماتمی تے علی علی ہووے، جے ماتمی دی قبر وچ علی علی ہووے۔ مقتل چوں نکلیے نا، مقتل چوں۔ تے آکھن نہ اے رووے، نہ ماتم کرے۔ چنہاں دی مݨ دے واسیو، جݙاں اٹھایا نے نا بھراواں دی لاش کوں، تے ٻدھے ہتھاں نال بھرا دی مقتل دے پاسے ویکھ کے پیا آہدی، جے میں جیندی رہی تاں ماتم تیرا گھر گھر ہوسی۔ جے میں جیندی رہی۔ جے میں جیندی رہی تے ماتم تیرا گھر گھر ہوسی۔ 8 یا 9 منٹ۔ تہاݙی ساݙی کوئی دھی بھیݨ ٻاہر دے ملک چ رہوے تے 15، 20 سال دے بعد جو آوے نا اپݨے شہر چ، تے دید پوس، پتراں نوں آکھسی، ڈرائیور انکل رک جاؤ، رک جاؤ۔ پتراں نوں آکھسی، ویکھو نا، تہاݙے مامے دا شہر آ ڳیا۔ میرے بچو، غور نال ویکھو، تہاݙے نانے دا شہر۔ میریاں دھیاں، غور نال ویکھو، ساݙا پیکا شہر۔ کوٹ بہادر آلیو، میں محمد دے سوہݨے چہرے دی قسم، 1.75 سال دے بعد جو آئی ہے، فضہ نوں پئی آہدی، ݙس تاں سہی، کیڑھا شہر ہے؟ ہک دعا منگو بھائی، مجلس ہوندی دعا واسطے۔ دعا ہک منگو، شالا کسے دی دھی اجڑ کے پیکے شہر نہ آوے۔ ساݙا بڑا پیارا بھائی آئی ذاکر فیض، مالک اوندے درجات بلند، اللہ دے بچیاں نوں رنگ۔ تہاݙے جتنے ساݙے مرحومین دنیا توں چلے ڳئے، انہاں بھیݨ بھراواں دا صدقہ اللہ گناہ معاف فرمائے۔ کوئی دھی اجڑ کے پیکے شہر نہ۔ میں کربلا گامے شاہ پیا پڑھدا، ہک بزرگ سید کھڑے ہو ڳئے، آہدن جعفر طیار حق ادا کیتے، مومنین واسطے سوہݨی دعا منگی ہے، ہک دعا میری طرفوں منگ۔ میں کہیا شاہ جی فرماؤ۔ بزرگ سید آہدے جعفر طیار کدی نہ اجڑے، جے اجڑ ہی ونڄے تاں میری طرفوں دعا منگ، شالا پیکے وسدے۔ کیݙا سوہݨا پئے سݨدے ہو۔ میریاں ماواں، بھیݨاں، دھیاں، میریاں بچیاں، اللہ تہانوں تہاݙے چنڳے نصیب۔ میریاں دھیاں، تساں وسدیاں رہو، تہاݙے بھراواں دے نصیب۔ بس بھائی، ہک ویݨ سݨو۔ ہک ہتھ سید سجاد دا نپیس، ݙوجھا ہتھ باقر العلوم دا۔ محمد دی قبر تے رکھ کے آہدی ہے، نانا، نانا، او نبیاں دا سردار نانا، نانا، ذرا قبر توں ٻاہر آ۔ نانا، غور نال ویکھ، میں تہاݙے بچا آئی ہاں اپݨے کوہا۔ نانا، میں تیرا سجاد تے باقر نہیں بچایا، میں تیرا قائم بچا کے آئی ہاں۔ ٻہوں سوہݨا پئے سݨدے ہو۔ بس میں ویݨ دے قریب آ ڳیا۔ تھوڑی جئی مدد کرو بھائی، ݙو ہنجو آ ونڄن۔ کوئی حسرت ذاکری دی باقی نہیں۔ ہکو حسرت ہے کہ اسی رڄ کے روویے بھی، تے بادشاہ دا ذکر بھی کریے، نال ماتم بھی کریے، نال روویے۔ نانا، نانا، او نبیاں دا سردار۔ نانا، ذرا قبر توں ٻاہر آؤ نا۔ تے غور نال رکھو۔ بھئی مصائب دے عاشق لوکو۔ نانا، میں تہاݙے ٻچہ آئی ہاں۔ اپݨے کوں مزار شق ہو ڳئی۔ ادب دی ذاکری سݨدے ہو۔ مزار شق ہو ڳئی۔ کمر تک رسول ٻاہر۔ فرمیندن، بنت علی، جی نانا، عادل پیو دی دھی ہے۔ نانا پیا پچھدئی، سلام ہک کیتئی تے ساہ ٻہوں کڈھے۔ مالک تیری نوکری قبول کرے، اللہ تیرا بخت اس توں ودھا۔ جتنے مظلوم دے ذاکر سید غیر سید ٻیٹھے ہو، میری دعا ہے تن ملکہ شام اپݨی جناح چ ݙیوے، عزت ݙیوے، رزق ݙیوے، اثر ݙیوے۔ تھوڑی جئی مدد کر بھائی، رل کے مکاݨ۔ نانا، پیغمبر فرمیندن، بیٹی، عادل پیو دی دھی ہیں، سلام ہک کیتئی تے ساہ ٻہوں کڈھے۔ نانا، میں ݙو ڳالھاں کرݨ آئی ہاں، ہک شکوہ کرݨ آئی ہاں، ہک شکریہ ادا۔ فرمیندن، شکوہ کیندا؟ میری سیݨ آہدی، تہاݙے امتیاں۔ بیٹی، او کیوں؟ نانا، نانا، 36 ضلعے عیسیٰ دی امتی چادراں ݙیندے ہن، تہاݙے امتی ہس ہس کے لاہ۔ بیٹی، اے تاں شکوہ ہے۔ ݙوجھی ڳالھ فرمیندن، شکریہ۔ بی بی آہدی، شکریہ۔ پیغمبر فرمیندن، کیندا؟ میری سیݨ آہدی، پکھیاں، پرندیاں۔ نانا، پہلے شکوہ سݨو۔ بیٹی، میں پچھے سلام ہک کیتئی تے ساہ ٻہوں کڈھے۔ نانے دے ڳل اچ ٻاہیں چا پائیاں۔ بی بی آہدی اے، تیرے پتراں توں وت زخمی آں، تے ہک درد نئیں لہندا ہاں توں۔ او تیرے امتیاں مارے رڄ رڄ کے ہتھ ٻنھ کے عون دی۔ کر لو ماتم، ساݙے مذہب وچ ماتم جائز ہے۔ نوکر ہاں۔ پراݨے انداز وچ میں پڑھدا نا، تہاݙے ہک ویݨ سݨا۔ فرمیندن، بیٹی، اے تاں ہا شکوہ، شکریہ کیندا؟ میری سیݨ آہدی، پکھیاں، پرندیاں۔ زوار بشیر، اے زندگی دیاں ملاقاتاں ہوندیاں پئین، ہوندیاں رہسن۔ ہک تہاݙی ساݙی ملاقات محشر وچ ہوسی۔ تساں ہوسو، میں ہوساں، اللہ دا جہان ہوسی۔ تسیں مینوں آکھسو، بابا، اللہ دا جہان اکٹھا ہے۔ او ساݙا مرشد علی تاج لہا کے روندا ودا۔ اڄ علی دے سامݨے او ویݨ پڑھ، تاکہ اسی محشر وچ مولا نوں پرچا لوں۔ فرمیندن، بیٹی، اے تاں ہا شکوہ، شکریہ، میری سیݨ آہدی، پکھیاں۔ بیٹی، او کیوں؟ نانا، ڳالھ میں کردی ہاں تے فیصلہ آپ کر۔ بی بی آہدی، ہک سال، ہک سال مسلسل زندان اتوں رکھی پکھیاں بانگ پرواز، او متاں بن چادر دے پڑھدی ہووے دھی عباس۔